السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ناظرین، جڑے میکی دوست احباب جاننے ہو، او تے جاننے ہو، جڑے نو جاننے انہاں کی خالی اپنا تعارف کرائی چھوڑاں۔ ماڑا ناں آصف ہے تے ماڑے گھر پڑکس ہن تے میں لوٹن انگلینڈ وچ رہنا۔ سوری، میں ترے چار دن توں گروپا کی کوئی ٹائم نہ دے سکیا، اس نی وجہ انکل ریاض صاحب نی فوتگی سی تے تھوڑی مصروفیت سی۔ اج انہاں نا ختم ہے تے میں کہیا ہویا اساں کوئی جنازے چ وی پابندی سی، کووڈ نی وجہ توں لوکاں کی انہاں اچھن نہیں دتا، 30 بندیاں توں زیادہ ہے۔ تے پلس اساں انہاں نال تعزیتی، اتنی بڑی شخصیت نال تعزیتی ریفرنس وغیرہ وی نہ کری سکنے، لیکن میں سوچیا کہ چلو اپنے تائیں ایک تھوڑا جہا کلپ بنائی تے شیئر کیتا جائے تساں نال کہ انہاں نے زندگی نے بارے جتنا کوئی می معلومات ہے تساں نال شیئر کراں۔ انکل ریاض صاحب نال ساڑا رشتے توں علاوہ جڑا تعلق سی او دوستی نال سی۔ پچھلے 23 سال توں، پھر لاسٹ 16 سال توں میں لوٹن جنہاں موو ہویا تے پھر اساں نا مزید اساں نا اے پیار بننا گیا، بننا گیا، بننا گیا۔ او ماڑے تھی بغیر نہیں سی رہی سکنے، میں انہاں تھی بغیر نہ سا رہی سکنا۔ فون کرنے، بلانے، گھر جانے۔ می ویسے انہاں نال زیادہ پیار سی کیونکہ میں بڑیاں لوکاں نال بہنا پسند کرنا، پھر انہاں کول بہت کچھ موقع ملنا سی حاصل کرنا۔ میں ویڈیو دے ذریعے تساں دسنا چاہنا کہ کتنی بڑی شخصیت سن او، اتنی بڑی شخصیت سن کہ تساں سوچی نہیں سکنے، راجہ ریاض دوبارہ براٹلے اچ یا کدھرے پیدا نہیں ہوئی سکنا۔ تے انہاں نی شخصیت نے بارے چ اے سی کہ میں تساں کی چھوٹی جی مثال دینا کہ سب اتنا بڑا مہمان نواز آج دن تک میں نہیں تکیا، جتنے بڑے وہ مہمان نواز سن، بہت بڑے مہمان نواز سن۔ اتنے بڑے سخی سن کہ اتنے اتنے بڑے کم کری ہونے سن کہ بندے کی پتہ ہی نہیں سی لگنا۔ اس نے بے شمار مثالاں، کوئی سا بچے کی نا ڈاکٹر بنایا، کسے کی وکیل بنایا، کسے کی کچھ بنایا، مطلب باہر نے، فیملی تو علاوہ باہر نے، مطلب پاکستان وچ یا اگے پچھے۔ اے چھوٹا جہا اساں پروجیکٹ شروع کیتا براٹلی سڑک نا، تے میں انہاں کی کال کیتی ہے، ایک کال نال انہاں اکاؤنٹ نمبر ہندا اور فوراً حسب توفیق انہاں اپنا حصہ پایا۔ اور اے ماشاءاللہ پہلے جڑے 10 ڈونراں چوں پہلے اے بندے سن۔ اتنی بڑی شخصیت، لوٹن نے اندر بہت بڑا ناں، بڑے بڑے اداریاں نال انہاں نا تعلق، چار بڑیاں مساجد، انہاں نا چار نا سیم ٹائم، کوئی پانیاں نا بل دینے ہن، کوئی جڑے حافظ حضرات نے انہاں نی خدمت کرنے ہن، پیراں حضرات نی خدمت۔ کدے زندگی چ میں انہاں نے غصے کی نہیں تکیا، میں ہمیشہ انہاں کی مسکراہٹ چ تکیا۔ میں امید کرنا کہ اس ویلے بھی وہ مسکرانے ہوسن۔ تے جانیا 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 جانا بھی او ایک عظیم کم کری گئے۔ اساں نی، میں تھوڑی جی تفصیل دساں کہ باہر یو کے جڑے رہنے نے لوگ، انہاں کی تے پتہ ہے، لیکن باہر نہیں دسنا چاہنا کہ اساں نی اتھا ایک ڈیتھ کمیٹی ہے یو کے نے اندر۔ اگر ڈیتھ ہوئی جائے تو اس نا بندے نی کفن دفن نا سارا خرچہ کمیٹی کرنی ہے۔ تے اس نی جڑی اساں کی خرچہ اچھنا، او تقریباً 3000 نے یا 2500، 3000 پاؤنڈ نے ایڑا گیڑا چ اچھنا۔ انکل ریاض صاحب نال میری جڑی ملاقات ہے، انہاں نی ڈیتھ تو تقریباً 5 دن پہلے ہاسپٹل وچ ہوئی ہے۔ اور اس نے وچ انہاں میکی دسیا کہ چونکہ میکی اپنا بیٹا تصور کرنے سے، اس نے جو انہاں میکی دسیا کہ ماڑی تدفین اتھا کرنی ہے، اور جڑی تدفین انہاں نی ہوئی ہے، انہاں نی خواہش نے مطابق ہوئی ہے، اس نے کسے کچھ نہیں کیتا۔ میں خالی اپنا حق ادا کیتا کہ می انہاں بیٹا سمجھنے سن اور میں انہاں نی خواہش نے مطابق سارا کچھ کیتا۔ اگر انہاں نی خواہش ہونی کہ ماڑی باڈی پاکستان کرو، تو انشاءاللہ کچھ بھی ہوئی جانا، انہاں نی باڈی پاکستان ہی جانی سی۔ ساریاں انہاں وصیت کیتیاں۔ میں کمیٹی نے حوالے نال گل کرنا چاہنا ساں کہ انہاں اے بھی وصیت کیتی کہ یا ماڑے مرنے پر کسے نا 1 روپیہ نہیں خرچ ہونا چاہیے۔ ہسپتالوں گھر گئے نے اور بچے کی اور اپنی مسز کی بینکاں ہی بھیجا نے اور اتھوں پیسے کڈوائے نے اور آخیا نے کہ ماڑی می تدفین تو پہلے اے سارا کچھ کلیئر کری چھوڑے۔ بڑی منت متھاجی کیتی ہے انہاں نے مسز نال باجی کہ میں کہ میرا بھی کوئی حق بننا، لیکن انہاں کہا کہ وصیت ہے۔ تو وصیت نے مطابق جانے جانے جڑا وہ کم کری گئے، وہ یہ کری گئے کہ اساں کی جڑا انہاں نے تدفین نا خرچہ اچھنا سی کمیٹی کی، وہ 2550 پاؤنڈ سی، جڑا تقریباً 6 لاکھ روپیہ پاکستانی روپیہ وچ بننا سی۔ او انہاں آخیا کہ تدفین تو پہلے کمیٹی نے حوالہ کرنا، اور میں انہاں نے بھائی کی گواہ بنائی گئے تے او پیسے کمیٹی نے حوالہ کیتے۔ اتنی بڑی شخصیت براڈلی دوبارہ نہیں پیدا ہوئی سکنی۔ میں ساریاں دوستاں کی دعا کرنا، اللہ تعالیٰ انہاں نے فیملی کی صبر دے، انہاں نے بچے چھوٹے چھوٹے ن، دعا کرو کہ انہاں نے نقش قدم پر اساں ساریاں کی، انہاں کی چلنے نی توفیق عطا کرے۔ اور میں تساں ساریاں کی دعا کرنا کہ ماڑے مطابق او ایک فرشتہ صفت انسان سن، لیکن ہے او انسان سن، غلطیاں انسان کول ہوئی جانیاں، شاید انہاں کولوں غلطی کوئی یا کئی غلطیاں ہوئی گئیاں، لیکن میں تساں کی رب نا واسطہ دینا کہ انہاں طفیل، تساں انہاں کی معاف کری چھوڑو۔ ہوئی سکنا اج تساں انہاں کی معاف کرنے ہو، کل اللہ تعالیٰ وسیلہ بنائی تساں کی معاف کری چھوڑے۔ تے سارے انہاں نی مغفرت نی دعا کرو، اللہ تعالیٰ انہاں کی جنت فردوس وچ مقام عطا فرمائے۔ تے والسلام، السلام۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ محمد اورنگزیب، امریکہ نے شہر نیو یارک تساں نال مخاطب ہاں۔ میں اج جناب راجہ ریاض صاحب جڑے انگلینڈ وچ فوت ہوئی گئے، لوٹن وچ، یونین کونسل براٹا نی بڑی اہم شخصیت سن اور سیاسی، سماجی اور مذہبی شخصیت سن۔ انہاں نے وفات پر میں تعزیت کرنا اور انہاں نی فیملی نے جتنے ممبران ہیں انہاں نال تعزیت کرنا۔ اللہ تعالیٰ انہاں نیاں مشکلاں، مصیبتاں وچ کمی کرے اور راجہ ریاض صاحب کی اللہ تعالیٰ جنت الفردوس وچ اعلیٰ وسیع مقام عطا فرمائے۔ بلا شبہ جی، راجہ ریاض صاحب جڑے، او اساں نے یونین کونسل براٹلا نے، بلکہ اساں نے پورے حلقے نی بڑی اہم شخصیت سن۔ انہاں نے بھائی مرحوم جناب راجہ اسلم صاحب اس حلقے نی رونق سن۔ اور اس طرح انہاں نے جڑے فیملی نے باقی لوگ ہے، ہمیشہ انہاں نا بڑا پازیٹیو اہم کردار رہیا۔ انہاں نے جڑے بھتیجے ن، راجہ اسلم صاحب نے بیٹے، بلال، راجہ بلال صاحب، ایڈوکیٹ، انہاں نا بڑا ہمیشہ اپنے گراں نے، اپنے لوکاں نے بڑا اہم کردار رہیا۔ راجہ ریاض صاحب جناب مہمان نواز بھی ہے سن اور مذہبی شخصیت بھی ہے سن، اور انہاں نیاں گلاں، انہاں نے ایک دو انٹرویو میں جڑے نا او سنے، ایک ابرار قریشی صاحب انہاں نے انٹرویو کیتا سی، او سنیا ہے، ماشاءاللہ۔ انہاں نے، میں بیسیکلی انہاں کی کدے ملنے نا اتفاق نہیں ہویا، کدے انہاں نال ملاقات نہیں ہوئی، لیکن ہمیشہ تو اساں اپنے بزرگاں کولوں، اپنے بڑے بندے جڑے انہاں کولوں ہمیشہ انہاں نے بارے وچ اچھے خیالات سننے رہے۔ راجہ اسلم صاحب جڑے انہاں نے بڑے بھائی سن، اللہ تعالیٰ انہاں نی مغفرت کرے۔ اساں نے جڑے، اساں نے دادا سن، او اکثر انہاں نا ذکر کرنے سن، صوفی وزیر عالم صاحب چھاوڑے نے سن۔ فیملی ممبرز میں بھی جانے ہوسن۔ او ہمیشہ انہاں نا بڑے اچھے الفاظ چ ذکر کرنے سن اور ہمیشہ بڑے اچھے الفاظ نال انہاں کی یاد کرنے سن۔ تے راجہ ریاض صاحب نا بھی ہمیشہ جڑا نا بڑے خوبصورت انداز وچ ذکر ہونا سی۔ اسپیشلی جڑے اساں اس گروپ نے انگلینڈ نے ممبران نے، او بڑے اچھے طریقے نال انہاں نی گل کرنے سن اور انہاں نے بارے وچ دسنے سن۔ پھر اساں نے جناب امریکہ تو راجہ مختار صاحب، جڑے پرکاس نے، انہاں ہمیشہ انہاں نی بڑی اچھے طریقے نال انہاں نی تعارف کرایا اور بڑے خوبصورت الفاظ نال انہاں کی نوازیا ہے۔ جس بھی بندے انہاں نے، جڑا بھی بندہ انہاں کی ملیا اور انہاں نال تعلق سی، اس طرح جناب اج آصف صاحب جڑے پرکاس والے، محمد آصف صاحب، انہاں واسطے بہت خوبصورت کلمات آکھے، اور کیونکہ انہاں نال ڈائریکٹلی تعلق سی اور انہاں نال بڑا خوبصورت انہاں نال ریلیشن سی۔ اساں نی اللہ تعالیٰ اگے دعا ہے جی کہ اللہ تعالیٰ انہاں نیاں قبر نیاں منزلاں آسان کرے۔ اور انہاں واسطے جناب مطلوب انقلابی صاحب لاسٹ ٹائم جلے نیویارک وچ آئے ن، اور انہاں، اللہ تعالیٰ مطلوب انقلابی صاحب نیاں وی قبر نیاں منزلاں آسان کرے۔ اور انہاں وی بڑے اچھے الفاظ نال راجہ ریاض صاحب کی اور راجہ اسلم صاحب مرحوم، انہاں واسطے بڑے خوبصورت کلمات آکھے۔ اور کسے وی انسان نی جڑی اچھائی نی جڑی شہادت ہے، او جلے او اس دنیا پر جانا تاں اس لے تساں کی لبنی ہے۔ اور اساں جلے راجہ مختار صاحب نے گھر بیٹھے ساں اور اتھے وی انہاں راجہ اسلم صاحب نا ذکر کیتا، پھر راجہ ریاض صاحب نا ذکر کیتا۔ بڑے انتہائی اساں نے حلقے واسطے قیمتی شخص ہن اور اس دنیا پر نہیں رہے، لیکن انہاں نا نام ہمیشہ زندہ رہسی۔ اور اس نی وجہ ہے کہ انہاں جڑے کم کیتے ہن، او اساں واسطے قابل فخر ہے۔ اور اساں اے گل بانے جوگے آں کہ اساں نے علاقے وچ، اساں نے یونین کونسل وچ، اساں نے حلقے وچ ایسے لوگ موجود ہیں جنہاں اپنے علاقے واسطے بڑی بہتر خدمات انجام دتیاں۔ میں انہاں نے جتنے عزیز و اقارب رشتہ دار ہیں، انہاں نال اظہار تعزیت کرنا اور انہاں نے فیملی، انہاں نے بیٹے اغراض ریاض، احتشام ریاض اور انہاں نے بھائی اعجاز احمد صاحب، فیاض احمد صاحب، جتنے بھی انہاں نے باقی رشتہ دار ہیں، اسپیشلی جناب محمد آصف صاحب جڑے پڑکھاس آلے، راجہ مختار صاحب، انہاں نال تعزیت کرنا اور جتنے بھی انہاں نے عزیز و اقارب ہے، اللہ تعالیٰ انہاں کی صبر جمیل عطا فرمائے اور انہاں نی قبر نیاں منزلاں آسان کرے۔ راجہ ریاض صاحب صرف اساں نے علاقے نی ایک خوبصورت شخصیت نہیں سن، بلکہ وہ پورے اساں نے ڈسٹرکٹ نی خوبصورت شخصیت سن اور انہاں یو کے وچ بھی اپنا بڑا اہم کردار ادا کیتا اور مختلف مساجد وچ اپنا بڑا اہم رول ادا کیتا ہے اور لٹن نی بڑی خوبصورت اور بڑی اچھی پرسنالٹی رکھنے سن اور ہمیشہ انہاں لوکاں نی خدمت کیتی ہے۔ اساں نی دعا ہے کہ اللہ تعالیٰ انہاں کی قبر نیاں منزلاں آسان کرے اور انہاں نے جڑے زندگی وچ جو بھی انہاں کولوں خطا ہوئیاں ہن، اللہ تعالیٰ معاف فرمائے اور انہاں کی جنت الفردوس وچ اعلیٰ وسیع مقام عطا فرمائے اور اس تو بعد انہاں نے جڑے لواحقین ہیں، انہاں کی صبر جمیل عطا فرمائے۔ بہت شکریہ جی۔ میں یونین کونسل کوٹلی سلہاں نی طرفوں، چاولے نی طرفوں میں سبھاں نال اظہار تعزیت کرنا۔ اللہ تعالیٰ تساں ساریاں کی صحت تندرستی اور ترقی اور کامرانی عطا فرمائے۔ میں اس پر اجازت گھنساں۔ اللہ حافظ۔ Thank you, thank you so much.